Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. ብዙኣት ረጋገ ፀሎት ራሕ ዘይኮነስ ሓራ ዘይወፅሐ ዝናውን ሓራ ዝወፅሉ ክኾን ዘለኒ ትምኒት ክገልፅ ደሊ ኣብቲ መጀመርያ ዝተለዓለ ብዝዋታትን ከተማታትን ዕውት ስሳታት ተካይደ ኣብ ዝሓለፈ ክልተ ሰሙን ከባቢ እዞም ዘተታት ዕላማኦም ዝምልከት ዋናነት ህዝቢ ትግራይ ብዝሓለፈ ዓመትን ገለን ግዜ ምሕዳር ጣይሹ ንውሕ ንዝበለ ግዜ ብሰንፈላ እናተቐሚጥና ደርጋ ፖለቲካዊ ትርጉም ክወሃቦም ዘይግብኡ ሽግራት ከይተረፈ ፖለቲካዊ ትርጉም እናተዋሃቦም ነዊሕ ግዜ ብዘይ ስራሕ ፀኒሕና ኢና። ናይ ህዝቢ ትግራይ ሽግር ንምፍታሕ ዝተገበሩ ምንቅስቃሳት ዝተርኣዩ ኣዎንታዊ ምዕባለታት እንተልዮም ሓደ ነገር ኮይኑ እቲ መብዛሕትኡ ግን ህዝብና ካብ ቀልጢፉ ካብ ሽግር ክወፅእ ፕሪቶሪያ ዝቐመጦም ስራሕቲ ቀልጢፍና ወጊና ህዝቢ ትግራይ ብዝተማልእ መንገዲ መሰል ዓርሶ ወሳኑኡ ዘረጋግፀሉ ኩነታት ንምፍጣር ዝጀመር ናይ ምንቅስቃሳት ዳርጋ ብዙሕ ረቐት ክኸዱ ዘይከኣልሉ ናይ ገዳማዊ ሓይልታት ተፃውኦ ይኹን ፈተና ሓደ ነገር ኮይኑ ኣብ ውሽጢ ናብ ዘሎ ዘይምርግጋዓት ምክንያት በዚ መዳይ እዚ ክነፈፅሞ ዝግበአና ነገራት ምፍፃም ድኽመታት ተርኣየሉ እውን ስለ ዝነበረ ዋላ ደንጉና እውን እንተኾነ እዚ ኣብ ዝሓፀረ ግዜ ስራሑ ክዛዝም ክውግን ዝግብኦ ዝነበረ ግዜዊ ምምሕዳር እተን ዝቐመጠን ዕማማት ምፍፃም ዝነበሩ ፈተናታት ነዚአ ንምፍፃም ዘድልዮ ናይ ህዝቢ ድገፍ ንምጥኽ ካብ ልዕሊ ኩሉ ግን ህዝብና ኣብ ዘይተሰርሑ ስራሕቲ ክልዕሎ ዝኽእሎ መረረት ከም ዘሎ ኮይኑ ሕዚ እንተኾነ ሰማይ ደጊፉ ሽግር ከይፍጠር ናብ ዘይኮነ ነገር ከይነኣቱ ኢሉ ዝጭነቐሉ እውን ስለ ዝነበረ ምስ ኩሎም ከባብታት ነበርቲ ከባብታት ትግራይና ብምርሃብ እቲ ዝነበረና ሽግር ፈተና ጥራሕ ዘይኮነስ ዘይምስራሕና እውን ይቅርታ እናሓተሉ ቀልጢፍና ናይ ህዝቢ ዓቕሚ ሒዝና ግን ናብ ስራሕ ንኣትወሉ ኩነታት ግምት ምእታዊ ዝተጀመረ ምንቅስቃስ ነይሩ። ሰ ብዋናነት ዘይዝሰራሕናዮም ስራሓት ኣሎ እዚኦም ንዘይምስራሕ ንእገለ ንእገለ ንምውቃስ ኣይኮነስ ልዕሊ ኩሉ ክንሰርሖም እናተገብአና ዘይሰራሕናዮም ስራሕቲ ህዝብና ናብ ዘይድሊ ጭንቀት እትዮም እዮም። ስለዚ ቀልጢፍና ክንወፅእ ንደሊ ኢና። እዚኣ ክንገብር እተኮይና ኣንፃር ግዳማን ሓይልታት እውን ናይ ብሓቂ ጉልበት ኣሊና ክንንቀሳቀስ ተን ዘይተዛዘማ ዕማማትና ክንዛዘም እንተደ ኮይና ሓድነት ትግራይ ክንረጋግፅ ስለ ዝግበአና ኣብ ምፍፃም ዕላማታት ግዜያዊ ምምሕዳር ዙርያ ሓድነት ሓደ ዓይነት ኣተሓስባ ክህሉ ኣረዳድኣ ክህሉ ንምግባር ዝዓለመ ልዕሊ ኩሉ ግን ሓድነት ህዝቢ ትግራይ ማእኸል ገይሩ ዝተገበረ ምንቅስቃስ ነይሮ። ሶ ከም ዕላማ ሓድነት ህዝቢ ትግራይ ቦታኡ ምህላው ናይ ምርግጋፅ ከም መራሕቲ ዝፈጠርናዮም ሽግራት ኣብ ልዕሊ ህዝብና ዝፈጥሮ ሻቅሎት ኣብ ግምት እቲና ነዚ ንምግዳር ዘይኮነ ስልዕሉ ኩሉ ግን ነዚ ፈትሕና ዓቕምናን ጥንካረና ንመልስና ኣብ ኢድና ንእትውሉ ኩነታት ንምፍጣር ዓሊምና ዝጀመርናዮ ምንቅስቃስ እዩ ነይሩ። ከምቲ ሕዝቶ ዕማማት ግዜኦም ምሕዳር እንታይ እዮም ነይሮም? እዚኦም ምፍፃም ዝተረኣዩ ኣዎንታዊ ምዕባለታት ክህሉ ክእሉ እዮም፣ ግን እቲ ዋና ዘድህብና ኣሎ ኣዎንታዊ ምዕባላት ዘይኮነስ እተን ህዝቡን ክንፍፅመን እናኽኣልናን እናተገባአናን ዘይፈፀምናይን ነገራት እንታይ ምዃንን ምስ ህዝብና ሓሳብ ምልዋጥ ኣብ ህዝብና ዝለዕሉ ምስ ምሕደራ ምስ ሉኣላዊነት መረጋጋፅ ምስ ምዕማቕ ሰላም ምስ ኣፈፃፅማ ውዕሊ ፕሪቶሪያ ተታሒዞም ዝለዕሉ ብርክት ዝበሉ ምሕቶታት እውን መልሲ ዝረኽብሉ ልዕሊ ኩሉ ግን ህዝብና ኣብዘን ጉዳያት ሲአን እንታይ ዓይነት ኣረዳድእ ኣለዉ እንታይ ዓይነት ሕቶታት እንታይ ዓይነት ርእቶታት ኣሎ ዝብል ነገር ንምስማዕ ኣሊምና ዝኸልና ሊሶ ከምቲ ሕዝቶ ኣብዚኢና ትኩረት ገርና ንቀሳቀስ ነርና። ስ ዕማማት ግዜዊ ምሕዳር እንታይ እዮም ነይሮም? እንታይ ከፈፂምና እንታይ ከይፈፀምናን ልዕሊ ኩሉ ግን ካብቲ ዘፈፀምና ንላዕሊ እቲ ዘይፈፀምና እዮ ስለ ዝበዝሕ ምክንያታት ዋላ ምድርዳር ኣድላይ እንተዘይኮነ ነዚ ቀልጢፍና ፈቲሕናስ ከመይ ጌርና ናብ ስራሕ ንኣቱ እሞ ኣብ መወዳእታ እውን ናይ ህዝቢ ትግራይ
استمال حتو نايم من لاس سرعتنا هن كنوق نخل ولو زولو حتو تاتنا من لاس خل إن مدرحة نادرينا ترجمهم حزون تهونة أبسخنا لهم كابتات نزولكو أخواتاتنا نقبر أبناء دراش قبر أخواتات تورس كنا ناتو بن حرم بحال من قدي أكابلا ون يقبر أكابلا الوقت كجريو نلات قدميو زقبر أخواتات توصلوا تساتفت تسارع مزات كلهم أخواتات لو يخون نيرهم نلات مسؤولوا يتحزخون هبل ترجم كتب طالها بزحمة درهات من زرنا يوم درجة تن أخواتات مانجر بزخون من قدي مالت بستمر حمان قدر زي هونس رجع فرنو بزوان من قدر موز اللي هونس هاتي نيرو تأخي بقى كهزوز خلصة وسوني وقن ما بزحاتي كواب بمسو بقواب لاي هون بقلة تحيز من الوقت أنا كم حلفون ما نجي نمقبار متعمز خوضو زموصلو أقواب لاي هاتي نيرو يزي ما دلعي نتوز ملكات بوزح بحالو اللي خلي قن حزو زلنا الهونس هات مدرحات فترنا حسابات اللعوة المبر سرح زي سرح حسابات بحرين بحال من قد زن أدلو وي زتاقع لهم عينة مدرحات زي خونو بولكي مرسية قن يو كاو خونة نزهم قريها ما نزقرها عم مدرحات افتن زقبرا أخواتات أبسترعي ناي حزب تسات فوقن هزوي كن ديناي مدرحات هنا فوق حمد الله ديناي بتلمو السرار حق قالن قالن يزارو قالن قالن مرشي حوزي كونس زما صلو زارو لهنا حتى عاوز فطروا لساعات كنديناي كاولبو بزعاب حدنت حزب تكراي كم سجلنا بزعاب على حدا تكراي كاونا زحاشين اون كتبنا بصل درجه على الحمد لله نزون تكبروا نغار كنديناي بفصم كنعنا نفصم دلوناتن كنقاصاص كم سخل زرعي مرحتي عندنا حلفنت ناهم زيت واتنا طرح زي كونس تقصالي كل صور حزق بعد سرحون كندينا خبير مخانو قند ما تخبلت حزب الساتفة كساب تنقص أصها بزح تخبر نجر كم زي يقولوا ما بزح في عقمي نايم التحوار انت زي هينو عفت وش تهزوي زي العقمون نايم تكمل دلو كساب زي هلو بزح حكومة نجر كسر حم زي زرقوا مدرحاتين وصوت ترقوا عبي كلمة هذي نحنا تداربتي حزب سامع انبر نحنا تزاز وابتي حزب تقبل انبر ترقم بزلو درجة حزب تاي دلي تاي حسب تاي جنقو تاي يشاقلو أبزول قدايت بوزح تورت كيرنا زين سرح مقانا بدن بزرقا قزة بغن عنان أبو فينتن إن حزب انجيج إن مبار كساب استدالنا مولع عمو كوفد لو كمزخوانة حزب انت حزب تقرأي نحاد النتون نمثل على سوسانون لعلخلون سلامون لمعاتون وترود لهم خانوا زر رقاق سلم مدرحات من يرام قال سلزي كتو مدرحات كم تزولكو وقال يوم مدرحات نالوات بسناي سطتها سرحتون تحيصا كاو غزي صور زواصل لهنا ذات نيرام وقال يوم مدرحات روحو نالوات نناي ولقنا دهل الناس يكونس بخوم عينة قباب سبب كله هنا ذات كفتر صغير في الله الزلات تتحون عينا إلا من أمن الهنة ذات زونة ذات فينا تنك أغزل لي مخانهم مردائي كالي وقن غزالي سلفي نقبري نقبر بخالي من قد زر أخوانه سلف أبزل لي لساعات سلف قبري خالي وقن زن ما خاط مدرحة زين تاون هول زين ياو سيزوي تراحة ولو ناهيز وحدوتات تسمع له ولعله ولو قن بوغن هذا قد أما كافتنا هون تقول زلو ما سيزوي كان بحدش ريكونيك تقبر لهم مدرحة مبر عبيتي الدوايات إن من قداتن ولك مرحتي نايد قاف دعيت له كله كون سلزق بو مهانو قال زقورة قال زقورة بزول قلص زقبوي مثلاً خوينا لوجن أو أصل مدرحتنا بستخال مثلاً ملو تخرجتكن هو زقبنا نايد زي سمعتنا أخبار له نايزوي حدوتات نسمع له بوغن نازل لنا
ዘይፈፀምናዮም ዝፈፀምናዮም እናበልና ልሁል ግን ዘይፈፀምናዮም ክንፍፅሞም ንሓስቦም ነገራት ውን ንህዝብና ቅሪብና ብመላእ ትግራይ ዘሎ ኣብ መሰረታዊ እምነታትና ኣብ መሰረታዊ ዕማማትና ብፍላይ ናይ ግዜ ምሕዳር ዘሎ ናይ ሓደነት መንፈስ ከጠናክሮ ዝኽእል መንገዲ ኣብዘይገበርናሎም ከባብታት ቀፃሊቶም መድረካት ክካየድ እዮም ቀፃሊ ዝግበሩ መድረካት ሕዚ እውን ካብተን ዝሓልፋ መድረካት እናተምሃርና መወር ናይ ህዝቢ ሕቶታት ኣፀቢቕና ክንርዳእን ክንምልስን ብዘኽእለና መንገዲ ዝዋደድሎ ኩነታት ናብ ፍፃና ክንከደና ማለት እዩ እዚ ቅንያት ሓዱሽ ዓመት ብዝተኸኣለ መጠን ናይ ሕብረተሰብና ናይ ሓደነት መንፈስ ክዘርጉ ዝኽእሉ ተጓንፎታት ኣጋጣሚታት ተልዮም ንሶምን ኣለና ልዕሊ ኩሉ ግን ናብ ሓድነት ዘምፅኡናን ኣብ ናይ ግዜያዊ ምምሕዳር ሕማማት ዙርያ ዝሕሸ ረዳዳ ናይ ሓባራ ረዳእ ንምፍጣር ዝኽእሉ መድረካትን ግን እናገበርና ክንቅፅል ኢና ማለት እዩ ብካሊእ ተልዓለ ግዜዊ ምምሕዳር ምወዳዶ ኣለዎ ዶ ዝብል ኣብዚ ብዙሕ ህፅረት ኣሎ እዩ ዝሓለፍ ዓመትን ሓሙሽተ ወርሕን ካብ ላዕሊ ስካዕ ተዋዲድካ ምስራሕ ብዙሕ ሽግራት ነይሩ እዩ ልዕሊ ኩሉ ፍቲ ኣብ ፓርቲ ይኹን ኣብ መንግስቲ ኣመራርሓ ዝተፈጥሩ ነገራት ኣብ ምርዳእ ዝነበረ ፈላላይ ዝፈጠሮም ብርክት ዝበሉ ሽግራት ኣለዉ ኣብ ገገሊኡ ግዜዊ ምምሕዳር ዘለዎም ዕማማት ዝምልከት ኩሉ ምርዳእ ዘይምህላው ጥራሕ ዘይኮነስ ምናልባት ነዚ መድረክ ዘይ ክምጥን ይኽእል ኣብ ወንበር መንሓዘብ ዝብል ዝነበረና ናይ ባዕልና ናይ ህዝቢ ትግራይ ድሌት ማእኸል ዘይገበረ ምናልባት ኩሉ ኣብዚ ጉዳይ እዚ ዝተሳተፈ ሰብ ክዓፍረሉ ብዝግባእ ደረጃ ኣብዚ ጉዳይ እዚ ብዝነበረ ምውጣት ምክንያት ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ቅድሚት ክመፅእ እናተገብኦ ህዝቢ ትግራይ ክግልገል ዝኽእለሉ ኩነታት ምፍጣር ናይ ህዝቢ ትግራይ ሕቶታት ምምላስ ልዕሊ ክሉ ግን ዕማማት ግዜዊ ምሕዳር ዝኾኑ ከም ሉኣላውነት ናይ ምርግጋፅ ማሕበራዊ ግልጋሎት ብኩሎም ከባብታት ናይ ምስፋሕ ናይ ዳግሚ ሕወት ስራሕቲ ናይ ምጅማር ናይ ፍትሒን ናይ ፀጥታን ተግባራት ወስቲ ወስተ ናይ ምስራሕ ስራሕትና ብዙሕ ክንቀሳቀሱ ዘይከኣሉሉ መብዛሕትኡ ግዜና ኣብ ሕቶክትኹን ኣብ ትርጉም ዘይብሉ ገመድ ምጉታትን ዝሕልፍናሉ ግዜ እውን ስለ ዝነበረ ኣብዚ ጉዳይ እዚ ካብ ላዕሊ ስካዕ ታሕቲ ምውዳደ ይነበረን ጥራሕ ዘይኮነስ እቲ ብሓደዮም ካልእ መንገዲ እዚ ጉዳይ እዚ ክፍፀም ዘይደሊ ወገን ንሓደ ሳቦታይ ዝገብረ ኣለኹ ወይ ንሓደ ብዝኾነ መንገዲ ይዕንቅፈ ኣለኹ ኢሎ ዝኣመነሉ ኩሉ ዓይነት መሓወር ከከም መዋልኡ ከከም ዝኣምኑ ሰብ ጉራምራ ኮይኑ ዝቀፀለሉ በዚ ምክንያት ናይ ህዝቢ ኣጀንዳ ንጎን እናተገደፈ ኣብ ናይ መንግስቲ መሓወር ዘሎ ርክብ ኣብ ናይ ውልቀ ሰባት ርክብ ምልሕላሕን ምጥንካርን ዝተመስረተ ኮይኑ ዝቀፀለሉ ንውሕ ዝበለ ግዜ ኣሎ ስለዚ እዚ እቲ መሓወር ካብ ላዕሊ ስካዕ ታሕቲ ኣብ ምውራድ ናይ ባዕሉ ሽግር ነይሩ እዚ ማለት ካብ ላዕሊ ስካዕ ታሕቲ ዘሎ መሓወር ብሓደ ግዜ ብምፅራግ ወይ ብሓደ ካሊእ መንገዲ ብሓድሽ ሰብ ምትካእ ዝመሓሽ ከም ዘይኮነ ምንም ዘጠራጠር ነገር ኢሉ ኣብ ዕላማታትና ዙርያ ሓደ ዓይነት ኣረዳድኣ ክህሉ ኣብ ውሃፍራና ዙርያ ሓደ ዓይነት ኣረዳድኣ ክህሉ ልዕሊ ኩሉ ግን ማእኸልና ረብሓ ህዝቢ ትግራይን ኣፈፃፅማ ዕማማት ግዜያዊ ምምሕዳርን ገርና ክሳብ ዝሰራሕና ነዚ ማእኸል ጌርና ተተንቀሳቂስና ኣብ መንጎ መሪሕነት ክህሉ ዝኽእል ምትህልላኸን ምትፍናንን ነዚ ኣፌክት ዘይገበረሉ ነዚ ኣሉታዊ ብዝኾነ መንገዲ ዘይፀለሉ ኩነታት ክንፈጥር እንተ ደኣ ክኢልና ሕዚውን ልዕሊ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ዝስራዕ ኣጀንዳውን ስለዘየለ ኣብዚ ማእኸል ጌርና ክንሰርሕ ከም ዝግበአና ዘርእዩ ተርእዮታት እዮም ተፈጢሮም ማለት እዩ ሶቲ ምውዳድ ነይሩ ክበሃል ይኽእልን እዚ ማለት ግን ንእገለ ንእገለ ንምውቃስ ዘይኮነስ ልዕሊ ኩሉ ግን ኣብ ላዕለዋይ መሪሕነት ዝነበረ መንጎና ዘይምውሃድን ውጥጥን ካብ ላዕሊ ስካዕትሓት ዘሎ መሓወር ዳርጋ መሳርሒ ናይ ሕድሕድ ላዕለዋይ ሓላፊ ኮይኑ ኣብ መንጎ ላዕለዎት ሓለፍቲ ዘሎ ርክብ ኣብ ዝልሕልሕሉ እቲ ምውዳድ እውን ዝልሕልሐሉ ኣብ ዝጥንክረሉ እቲ ምውዳድ እውን ብዝተወሰነ ደረጃ ዝጥንክረሉ ከም ኣጋጣሚ ኮይኑ እቲ ርክባት ዝጥንክረሉ ኣጋጣሚ ብዙሕን ስለዘይነበረ ብኡ ደረጃ ዝግለፅ ኣወንታዊ ነገር ነይሩ ክበሃለ ይኽእልን ምትዕራይ ማሓወር ብዝምልከት ኣረዳድኣና ኣብዚ እውን ክሊር ክኾን ክእል ኣሎ ምትዕራይ ማሓወር ካብ ላዕሊ ዝካዕ ታሕቲ ክዋደድ ኣለዎ ማለት ብሓደሽቲ ሰባት ክምላእ ኣለዎ ማለት ይኮነ
لعل هلو أبزو قد دايزي ما أهل غير نحن حسوز قبقنا ننايه زب حدوثات ريسبوند إذا قبر محدار على لونه أو قبقل إم كوابتات كم زفلت زواتات جزيو محدار وكيلوم زب محدر إم قل جزيو محدار وكيلوم ورداتات يتحاوروا أو ورداتات سهلو من قصاص مورولس أو ناي أبيات مخري من قصاص تمتريتو زب برسل زخوانة أو كهلو زخل ناي محدار أشقر وانا نت بابيات محرم اهل قرك كسرح زغل متعرايت رحنا او تثبيت كنقبر نخيل كاو بالزلاله او لعل زول سب ولا لا تاس ملكت زي قبر زي قبر يلوك بوزح كفت فتو صلو العدل زلي مثلنا متعرايت زقبر الساعات وانا نت كابيني كبر زغل متعراي وصل دما زواتات كبر متعراي سو كم جيزاو محدار كاو لعل سكعت توالد سرح نسرح لنا زول ملخت كنحلفت الاخوينا بشم وين كيزيوم محدار وكيلو وردتات سم زت حاور زوا نايقدن أبو قرب آخر من راحله لو بزي بزي حكم تذات نيرو بزي قولوا له وثاتات مملا بزي نوي حق زيز قصيرنا له نتات نيرو نزي مملا تقور سرحت له تم سرحتي ولا ألتفهم ما يكورو رحلهم منتمزو تتناحرهم قتلو وخلو لهم نزي مقبال زي الرأي شكرات له نالوات أبزوك دايزي كل نقر أنا انترح انت زي قيرنايو انت زي حاسبنايو طبعا نتيه اللون زي التحاسبة بحلوة قن أبزوك دايزي استجمر من قصاصات ناي معن كاف زي موسلو لعنو هلو قن هزو تقرأي واقع كخفل بزاق المنقدي سرعة ألوان نتفتر بزاق المنقدي زي الرأي على حدا حماقات كبرتات اللو زي بزخوني هون منقدي بزخوني هون وسانه بزخوني هون اللي تخلف صغيره يكون جزيهم محدار صراحه كسر عند راهينو صراحه المسرحه بزقوره من قصاصات ورثات كتحور زبدهم وغنات تفتوا تصله صراحه كسر خول لهم صراحه المسرحه بزقوره من قصاص دما ورثات كتحور زهولهم كله عينت منقدتات كلهم خول لهم سو ورثاتون نهزو ريسبوند زقوره خون خول لهم توم ابيات مخري ناي هزو حتوتات سملسو وردا محادر تمهن لهم ناي مرقاس وردا تم محادر تطرح دي قونس او وردا سفرحو حالوت مدواتاتون نازي ما أخل قيرون كسرحو كم زقبو ناي مرقاس قدت هلهم سلازي تمت عرائي بهال بوز حقزي بجرحو ملك عون سلازمات سن حدا مرحب زمات اغطري كامل على سكاعت حد سلو سوا حدا قزي بل ما مبتسريكها ترقومي هلو ويهلو حدش تتلم عمرتي هزو زقل قلو زي قونس خالوت هزبي أول عليه هزب تشيش هزب لسنا برسات بخالوت نخالي سب نخال حلاف تزاز ناي خال حلاف تزاز طوب لهم حزون أول تشيش هزب لسات ناي متك سرحيو بس هكذا تقدر هزب سر سلازي توانا تخلتنا خونز قبوان هزب قل قالوت كركو خل الله هزبي ناي محدار حد توهم الله خل الله هزب قرو محتوت هات مل سكره خل الله نزم أهل قيرنا كساب سرحنا تسرحها تحجز فوقه ما محتاج فوقه مكايلات كساب غنا جزيهم محدار أول راتات البرزنس كله له وراتات اللهم قوم ناون نايز وحدوتات من الله زخلهم وهون ناي من رجاجات قديت له سلزو زي مسجد تحيزو متعرّي محاور بتوصلنا درجات زقبرنا يوم له تزجمرنا من قصاص أخولي لنا نأمن بقص علنا تون راح حاسو تقرأ ما أخي قرنا لعل كله كن إمامات جزيهم محدار نفس أزمامهم أخل قرنا ناي متعرّي صحتنا نوصل لنا زقل سرعات بزلو من قد خبر خلله أو زي مس تتحيزو مس ركب مس حالتات تتغير بوانا نت جيزو من قصي زلو عمامات المفتسام زقل مولو حق من دلو نت نحيزهم من قصة أوزي كاب لو ألو نت مرقاز محورة قل قالوا كسفن قوار فتحن سألتان مرقاز لديمقراطية أسألي ديمقراطيك ترانسفورميشن بايتا كنت فوز خلو بعدها مفتار إلا وزغمتنا يوم سرحتي أو حيوات سرحتون مولو تساتفوك كور خلال لهم بحريم خالي من قدي ساتفلو أقاب ساتفلو أقاب تفلالي أخواني خالي سلازي حلتات ستات قرأينا من قصة أكاليم أبزيز قبر من قصة أس يترف متعرات كم تقولكو زحلف قبرنا يوم حزون قتالوا نقارن مدرحات كهلو زخلو أكيداتات سرحتهم بحرم خال من قدي كسألو كم زخلو قلزي لذي
ንሶም ኣብ ዘይተዳለው ሉ ዝግበሩ ብጣዕሚ ዝተጋነኑ ቀባብላታት ዝተጋነኑ ሰልፍታት ማኔጅ ክግበር ክእሉ ኣሎም ስርዓት ክሕዙ ክእሉ ኣሎም እዚ ልዕሊ ክሉ ቀዳምነት ክወሃብ ዝግብኦ ድሕንነትን ሰላምን ህዝቢ ትግራይ ፀጥታን ህዝቢ ትግራይ ስለዝኮነ ንዝግምት ፀጥዮም ክንቀሳቀሱሉ ኣሎም ሶ መንግስቲ እውን እንተኾነ ኣብዚ ጉዳይ እዚ ሓይልታት ፀጥታ ትግራይ ናይ ግዜዊ ምሕዳር ዕማማት ንምፍፃም ዝገበሮ ምንቅስቃስ ስርዓት ብዘለዎ መንገዲ ምንቅስቃሳት ክግበሩ ኣብይ ድልየት ኣለዎ ጥራሕ ዘይኮነስ በብግዜኡ እናተረኸብና ከም ናይ ስራሕ ሓላፊ ምስ ላዕለዎት ሓለፍቲ ሰራዊት ትግራይ ካልኦት ሓይልታት ፀጥታ ትግራይ እውን እናተረኸብና ኣብዚ ጉዳይ እዚ ከመይ ገርና ማኔጅ ንግበሮ እናበልና መፂና ኢና ምጠራያ ስምልከት ሓይልታት ፀጥታ ትግራይ ምናልባት ዝቀረብዚ ሰሙን ዝተረኣዩ ተርዮታት ምናልባት ብግምት እትኦም ማሓዝቶም ተኮይኖም እቲ ዋና ትኩረት ሕዚ ኣብ መንጎ ናይ ህወሓት መሪሕነት ዝተፈጠረ ምትፍናን ኣሎ እቲ ምትፍናን ናይ ፀጥታ ኣብ ህዝብና ናይ ፀጥታ ፀገም ከይፈጠረ ምግባር ዘኽእሉ ኩሉ ስራሕቲ ክንሰርሕ ኣለና ኢሎም ኩሉ ወገን ከም ናይ መንግስቲ ኣካል ናይ መንግስቲ ዕማማት ክፍፀም ከም ዘሎ ይኣምኑ እዮም ግን ድማ ኣብ መንጎ ህወሓት ዝተፈጠረ ምትፍናን ብግምት እቲ ከዓ ሓደ ንካሊእ ጉጅለ ብሓደ ወይ ካሊእ መንገዲ ሓደ ጉባኤ ስለ ዝገበረ መንግስቲ ቅይር እየ ዝብለሉ እቲ ካሊእ ድማ ናይ መንግስቲ ብኣጋጣሚ ናይ መንግስቲ ማሓወር ስለ ዘሎ ነዚኣ ተጠቂሙ ጉጅላዊ ድሌቱ ከረጋግፅ ዝንቀሳቀሰሉ ኩነታት ከይህሉ ስጋኣት ኣሎ እቲ ስጋኣት ከመይ ገርና ንኣድረስ ንገብሮ እዚ ማለት ምደባታት ዝኾነ ይኹን ሓይሊ ክክልክል ይኽእልን በዚ ክፍለጥ ክእሉ ኣሎ ምደባ መንግስቲ ዕማማቱ ንፍፃም ዝኽተሉ ታክቲክ እዩ ዝኾነ ምምሕዳር ዞባታት ኣብ ማሓደርቲ ክምድብ ኣብ ዞባታት ዘለዎ ማሓወራት ክምድብ ይኽእል እዩ ግን ድማ ምትፍናን ኣብ ዘለዎ ኩነታት እዞም ዝሰርሖም ስራሕቲ ብፍላይ ናብ ታሕተዋይ ማሓወር እናወደካ ብስኸድካ ቁፅሪ ናይቲ ህዝቢ ኣብቲ ህዝቢ ዘይምርግጋዕ ናይ ምፍጣር ዕድሎም ሰፊሕ እዩ ሲኢል ናብ ባልማሚት ናይ ለውጢ ኣጀንዳ ዝበሃል ብብዙሕ እውን ዲፋይን ዘይገበርና መንቅስቃሳት ብዝተፈጠረ ቁፅሪ ናብታ ኢሱ ንኣትወሉ ሰዓት ክፍጠሩ ዝኽእሉ ሽግራት እጃኹም እዛ ጉዳይ እዚኣ ነተን ዋና ዕማማትና ትኩረት ጌርና ክንሰርሕ ዘኽእለና ዕድሉን ስለ ዝኽእለና ስለዚ ማእኸል ጌርና ስለምንታይ ህደ ኢልና ግዜ ወሲድና ብዘቀራርበና እቲ ምትፍናን ብዘይጋዶ መንገዲ ንምንታይ ዘይሰርሖ ዝብል ሓሳብ ሪኦም ብወገነይ ከም ላዕለዋይ ሓላፊ ግዜዊ ምሕዳር ኣብዚ ጉዳይ እዚ ናይ መንግስቲ ናይ ምምዳብ ምትዕራይ ናይ ምግባር ስልጣን ናይ ምሕዳግ ዝኾነ ይኹን ሓይሊ ክህሎ ይኽእል ልዕሊ ኩሉ ግን ነዚ ናይ ፐብሊክ ኢንተረስት ናይ ህዝብና ረብሓ ማእኸል ብዝገበረ መንገዲ ዝቀረቡ ምህፅንታታት ኣብ ግምት እቲና ነዚ ኣብ ግምት ክነእትዎ ኣለና ብካሊእ ወገን እውን እንተኾነ መንግስቲ ዝገብሮ ምትዕራያት ንሕና ከይፈቐድና ኣይ ንቕበልን ዝብል ኣብ ናይ መንግስቲ ስልጣን ቀጥታ ዘየለ ማለት ግን ድማ ብናይ ባዕሉ መንገዲ ዝኾነ ኣኼባ ጉባኤ ገይረ ኣለኹ ዝብል ሓይሊ ዝገብሮ ምንቅስቃስ እውን ሕዙን እንተኾነ እቲ ዝገብሮ ምንቅስቃስ ንስርዓት ኣልበኝነት ዝፈጥሮ ስርዓት ኣልበኝነት ኣብ ምፍጣር ዝፈጥሮ ዝህልዎ ዓብዪ ትርጉም ኣብ ግምት እቲኻ እዚ እውን እንተኾነ ዓገብ ክበሃል ኣለዎ ዝብል ዝጀመሮ ምንቅስቃስ ኣሎ ስቲ ዋና ትኩረቶም ብናተ እምነት ንገብሮ ምንቅስቃሳት ንሓበራዊ ድሌት ህዝቢ ትግራይ ካብ ምርግጋፅ ሓሊፉ ነንሕድሕድና ናብ ምጥርጣር ንኣትወሉ ኣብ ውሽጥና ብዝፍጠር ናይ ሓደነት ሽግር ካልኦት ክብለፁ ዝኽእሉ ኩነታት ከይፍጠር ንምግባር ዝዓለመ ብወሳኒ መልክዑ ኣብ ምርግጋዕናን ኣብ ምፍፃም ዕማማት ግዜዊ ምሕዳርን ትኩረት ዝገበረ ሓሳብ እዩ ዝብል እምነት ኣለኒ ካብኡ ብዝሓለፈ ኣብዚ ጉዳይ እዚ ብሓደ ዮም ብካሊእ መንገዲ ዝግበረ ዘይትግበር ዝብል ድሌት ከም ዘሎ እየ ዝፈልጥ እዚ ከም ሰራዊት ይኹን ከም ኣብ ፖሊስ ኣብ ካልኦት ሓይልታት ፀጥታ ትግራይ ዝረአዩ ምንቅስቃሳት ስርዓት ብዘለዎ መንገዲ ኩሉ ዓይነት ነገራት ክፍፀም ናይ ምግባር ግቡእ ኣለዎም
نزو قبو نموت عاوز قورو من قصاص كلهم وقنات كيحقزوهم كلهم نمان قصة تركيهم أب مدواتات أو قلق نايمتهم سو زلنا مرددا بوسان ملكعو نصور حمس راحتي يتحز تفوتي رزال لهم التفنان زي كاد العلا كله قلنا يهزبنا چنكات بزي وصخ من قدخ سراح خلال الله زولي سو زي مرددا تمسريتنا تجمرنا يوم سراح تلو نزي سراح أخل قيرنا مسراح نقزلينا إذا مالت إذا حساب سي زقر حيلي نوعلو كاب الغونة وقن لعله وسيلو نقرات بزي أم فتصوم اللهم وي بزي كبر اللهم نابزل نقر يبتل له مالت يغونة سونا الوقت بسجل أزداد تحيزو لعلو نقرات كله خولي أم قن توانا ناي ميجيت ناي فلاي ناي لعلو تحلفت سراويت تقبرنا يوم ميجيت تنقورهم سرحتي حدنا تنازلت نهر تومن قورهم التعرايتون أسألي كن أوش تناس تفترون زلوا بوليتيكال شكرات سلامون سلامون بديمقراطية بزغون ما قد نفتح زخول نمبر نعرف زغير اللي قيتش سيتونا متفنا زيتونا مخانون كنا الرجاء قصل سلز قبنا استجمر من قصاتهم كاو بز حلفة دليت زلوا سواء اللي لي وسد تليو ياو تا كتفتر زين دليا شكر كفت كفتر زدلي سو كم والكسر بخالي من قد هالرجاء توانا تخرج ناقن حالتات تمس متعرّي مس نقولهم كلهم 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 عينت من قصاصات مدرخاتنا سلفتاتنا ذلهم دليتن ذلهم تقداسنتن لعل كله نقولوا زخون يخون من قصاص أبتحزل أنصار أو سلام نتحزل أنصار أو سلام ززرق تحزل له بوليتيكال متفنان زقاد زي كونس نابزح شيء ديمقراطيكن سلامان خوانا أجاب كن مثلا بس حجز من قدو خوان خلا لازل مهس أنت أروي ما يتنك تذكر يوزب الأمنة تلني كأوز حلفاء من قصدي ككم هنا تاتو سرحون مسرح أما ما تنو فتصام ذل اليوم التعرات بس خوان خلا من قدي كخال في خل نجار كن كم زي لا مفلات وصبغيو أوز حلف عمل إذا حزنا يوم عمامات تفتصام نت ملكت حق نزرع محبرة قطعو من قصاصات زحشو من قصاصات رأيهم كبهال كالي عانيهم ذنور تكالاتنا بسرح كاتون مبارجة من رأيهم من قصاصات اللو أبحشا عرسة مركوسانة من رقاء استجمور سرحة اللو في اللي